الله الرحمن الرحيم وصلى الله على النبي الكريم برادران اسلام چونکہ اللہ جل جلالہ ټول کائنات پیدا کو خالق کائنات تا اداش ډیر مخلوقات رب کریم پیدا کړل اللہ جل جلالہ انسان پیدا کو حیوان یہ پیدا کو غٹ غٹ مخلوقات دغرنگے دی انسان و دی حیوان سرا ملائک اللہ رب العالمین پیدا کړل دی وجنائی وہ عزت بنے پدغه ټول مخلوقات ش سردوری الله پاک انسان ته ورګړه ولقد کرمنا بني آدم الله پاک قرآن کریم سے فرمائے بدین بعد اللہ جل جلالہ فرشتے گورا اللہ پاک دمرا نورانی مخلوق تا چہت پتا موم دا دی بیت اللہ نا پوس بیت المعمور دا چاہ دی فرشتے قبلہ دو بالکل دی بیت اللہ موسیمت شے بالکل برابر علماء لکی چی پابون دی روزانہ 70,000 فرشتے طواف کئی وہ چی پاولا اور اس بون دی کی میں فرشتے طواف کرا دا قیامت میں قائم شی وہ بیاوے دے ایک نمبر بیا پا طواف بون دی رونو شی دمر مخلوق تا نورانی مخلوق دا اللہ رب العالمین نو فرشتے ڈیرے دی اللہ پاک سلیر تا افضلیت ویردہ او بیا سلیر شاہ سردوری اللہ پاک بیوے تا ویردو یوا حضرت جبرائیل امین دو یوا حضرت اسرائیل علیہ السلام یو حضرت اسرافیل علیہ السلام یو حضرت میکائیل علیہ السلام بیدغے ٹولے سردوری بھی اللہ پاک دی جبرائیل امین پساری شیئے تغرنگے اللہ رب العالمین میاشتے پیدو کڑی دی تولے میاشتے اللہ پاک سنگا دیر قد قیمتی دی خو سالیر دیر قیمتی دی سالیر میاشتے چی یواد رجب میاشتو چی دا تیرشلا یواد شعبان میاشتو چی دیسلا گیا دو و یواد رمضان میاشتو چی دین آباد کی میاشتر رونا دو ویواد محرم میاشتو دا سالیر میاشتی دی و پدغ سالیر میاشتش سردوری اللہ پاک رمضان تاویر دو ذکر چی نبی علیہ السلام مبارک و دعا کولا نبی علیہ السلام مبارک و دعا کولا چی اللہم بارک لی فی رجب و شعبان و بلغنا رمضان مو عزت منے نبی علیہ السلام فرمائی چی رجب دا اللہ میاشتو شعبان دے مو میاشتو رمضان دے مو دے امت میاشتو نو فضیلت چاہتا حاصل شو رمضان المبارک تا دا غرنگی وہ عزت منے اوریزے ٹولے قیمتی دی اور پر ٹولے اوریزے شے اے مو عزت منے آگا سالیر اوریزے آگا دیر قیمتی دی وہ پر ایغے اوریزے شے چی یوم عرفہ دو یوم الفطر دو یوم الاضحی دو ٹھیک شو آگے نا وہ یوم الجمعہ دو دغه سالیر اوریزے تا دیر فضیلت حاصل لپٹولے اوریزے شے وہ مو عزت منی پا دغه سالیر شاہ سردوری اللہ پاک یوم الجمعہ تاویر دو سید الایام یوم الجمعہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم دے ٹولے اوریزے سردور اوریز دادی جی میں اوریز دو کہ نبی علیہ السلام مبارک فرمائی چی جی میں پورے دیو دا سے ساعت تا چیو سڑائی کیم سول دا اللہ پاک نہ ہو کہ اللہ پاک کی قبلائی بہرحال سردوری دی جی میں اوریزی تا ملاوشلا دا غرنگش پہ ٹولش پہ قیمتی دی چی سڑائی نیک عمال پشے کئی خودی مو عزت من سالیر شپے دی چاگا دیر قیمتی دی چی پاش شب بارات یادو چی دمخش رمضان شعبان 15 شعبان شپا
مو عزت من دغه ته شب بارات ویل شي په دې باندې تفصیلی بحث بیا کوي ان شاء الله خو شب بارات هغه شپه چې په دا شپه باندې رب کریم فرشته ته د آئنده کول چې سمرا انتظامی امور دی سمرا انتظامات تی سیکوے مڑیجی پدا کول شے سیکوے جم دیئے پیدو کے جی سیکوے مطلب دادا چاہتا سمرا مول و دولت ملاوے جی چاہتا سمرا عزت ملاوے جی تا ٹولے خبر ہے مثال کے طور پر بالفاظ دیگر لکا پا جون سے جمشتوں سے بجٹ پیش کے جی دے ملک دا سی یو بجٹ ہو رہے دو دا شب بارات دیر قیمتی شپا دو 15 شعبان موندے تقریباً 13 تاریخ 13 فروری و 14 فروری یہ دغه درمیانی شب تا 15 شعبان ویلشی نو داش پا دیر قیمتی دو شب قدر دیر قیمتی دو دا غرنگی پہ پدغه ټول شپې ہے امو عزت من لیلۃ القدر تا دیر فضیلت حاصل دا مختصر توین لیلۃ القدر آغا شپا دو چو قرآن کریم نزول پو بندشوا و دیگن آباد آغا دی رمضان پا آخری عشرہ شے پتا پورز شے آغا دریمی نو لہذا لیلت پشپیش پٹولش پیش بہترین شپا دی لیلت القدر شپا دا غرنگی وہ عزت منے ادغن آباد اللہ رب العالمین پہ انسانوں نے شاہ طبقات پہ لکڑی رب کریم فرمائی فَأُولَئِكَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ تا سلیر طبقات تی پہ انسانیت شے چھ دغتا فضیلت حاصل لا چھ پاش انبیاء دی پاش صدیقین دی پاش شہداء دی و پاش صالحین دی نیکوکار خلق تا کہ دا دیر قیمتی خلق تا پو مختم زکا ایک آسما پر ہی نہیں موقوف اس زمین پر بھی چند تارے ہیں دی وجنا خبرہ دادو چھ بدغے فضیلت دادی چاہ سردوری دی چاہ دو تھے انبیاء دو یہ وہ عزت منے اللہ رب العالمین پو دنیا شہر چاہ تخپلا مرتبہ وردو و پا آخرت سے پو میدان معاشر سے واخپلا مرتبہ وی دہر سری دے اعمال مطابق گورا انبیاء 1,24,000 کم و بیش انبیاء رغلی دی خو پتغش سلیر انبیاء وی تا دیر لوی فضیلت حاصل لا چھ پاش ابراہیم خلیل اللہ دا پاش موسیٰ کلیم اللہ دا و پاش عیسیٰ روح اللہ دا و پاش محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نبی علیہ السلام مبارک آغا ہستی دو امو عزت منے چھے حضرت سید سلیمان ندوی رحمہ اللہ کی توب لکلا دا خطبات مدراس پا آغا شویئی نبیوں میں آلہ فرشتوں میں آلہ جنات میں آلہ کتابوں میں آلہ سب چیزوں میں آلہ محبوب جن کا ہے سبحان ربی العالی نو انبیاء ٹول دیر لوے ہستی دی خو لیکن سلیر پشین دیر معزز و مقرب دی چی یوتا ابراہیم خلیل اللہ یہی یوتا عیسیٰ روح اللہ یہی یوتا موسیٰ کلیم اللہ یہی و یوتا محمد الرسول اللہ یہی نبی علیہ السلام مبارک تصردری ملاو دو نبی علیہ السلام پتے ٹولنا افضل آغا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا تلک الرسل فضلنا بعدهم على بعد نو عزت منے بے درجات تی سرنگی پو دنیا سے درجات تی ہر چا تخپلا مرتبہ اللہ وردو دا غرنگی قیامت پو میدون شوا پو جنت شوا مراتب وی اچا عمال وزیوت وی تا اللہ سنگوے قدر قیمت دیر جیوت وی وہ چاول معاملی کم وی چاول پانا زیوت وی اخپل مراتب دی بہرحال خبرہ میں دا پر کولا چھے مشتو سے بار مشتو سے داغا اللہ پاک تا پسور فاتحہ سے ویہی چھے اہدن الصراط المستقیم یہی کنوی یا اللہ مشت نسی خالیار ہو شیا دوش مفسرین لکی چاسی خالیار صراط الذین انعمت علیہم لیار دے اگے خالقی اللہ پاکا چی تو نعمت پکڑا پیغے بندے نعمت چا پکڑا دا قرآن کریم سے اللہ فرمی دوش مفسرین لکی چی صراط الذین انعمت علیہم
تفسیر کئی فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین. نو بہرحال ٹیم پی رکھی دین کدا اللہ دا میشتو سے تپدے بندے عمل نصیب کی. دا میں آگا خبرت توگڑا چھے گورا دے نبی علیہ السلام بی بیوں نے ڈیرے وے خو سلیرے تا ڈیر افضلیت حاصل ہو پیغ سلیرے شے یا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تا پیغ درے نازیوت افضلیت ہو. بہرحال دا میں خبرت توگڑا چھے پا سلیرے شے یو سلیر تا اللہ پاک افضلیت ویردہ چاکیم شیادہ وہ پیغ سلیر شاہ بھی یو سردار دا چا اللہ پاک ایغ طبیب السجندی والرسولی پا مرتبہ شے. اللہ پاک تمیشتو زیتا عمل کولی توفیق نصیب کی. وآخر دعوانا الحمد لله رب العالمين.